بیر گون بو تایا سن ده او تایدان گله‌جکسن. کئچمیش او سینیق کؤرپولو چایدان گله‌جکسن. درویشلرله شاه نئجه گیزلین گؤروشرمیش، ویران ائویمه شانلی سارایدان گله‌جکسن. اینینده ایشیق کؤینه‌یی، اولدوز اتگینده، 14 گئجه‌لیک آی کیمی آیدان گله‌جکسن. قارشیندا اولان یاخشی یامان تهلکه‌لردن قورخماز سوووشوب هر نه اولایدان گله‌جکسن. غملر قوشونون قیرماغا حسرتلی سینه‌مده، بیر آندا چیخیب اوخ کیمی یایدان گله‌جکسن. قابلار دوزولوب یان-یانا، قلبیم سئوینیر کی، اود اوسته، هاچان قاینادی چایدان گله‌جکسن. گلمیشدی دونن باغچادا، بولبول اوخویوردو. قوشلار زومارین وئرمه‌یه یایدان گله‌جکسن. آیلاردی دوشوب کؤنلومه بیر قانلی قیامت. سانکی بیلیرم سس دولو هایدان گله‌جکسن.